ادو وڏو نظر نه پيو اچي. زمين تي نڪري ويو آهي ٺهراء. دشمني لڳي پئي آهي. تو ادا کي اڪيلو ڇڏيو ڇو؟ سئوٽ ڪڪر هن سان گڏ آهي. هل ته انهن جي پويان ٿا هلون. ادو ڳوٺ کان ٻاهر آهي ۽ ادي چيو ته ڳوٺ کان پري ڪونه وينداسين. دشمن ڳوٺ جي ٻاهريان لمارا ڏيندا ٿا وتن. اسان کي خيال ڪرڻو پوندو. توکان ۽ مون کان وڌيڪ ادا پنهنجو خيال پاڻ رکي سگهي ٿو. تون رڳو پنهنجي هوشياري ڪر. تون ڇا سمجهيو آهي؟ هر چڪر مون کي ئي ڊوڙائيندا. ڪڏهن ته وارو توهان جو به ايندو. اسان جو وارو آيو ته منهن ڏئي وٺنداسين. مراد سٺي صلاح ڏئي پيو. هي اسان جو دشمن ناهي جو اسان کي غلط صلاح ڏيندو. امان جيڪڏهن پوليس کي هٿ ڏيڻو آهي ته مان ڏيندس. سوٽ وڏو آهي. سوٽ جو ٻار رهڻ ضروري آ. ها مراد! سوڍل ۽ پيرل جو هٿ ڏيئي ڇڏجانء، جيڪڏهن پوليس جو زور وڌي وڃي ته. چاچا، جيڪڏهن توهان سڀ به گرفتار ٿي ويندؤ نه، پوء به پوليس جو زور ٽٽندو ڪونه. پر جيڪڏهن مون اڪيلي به پوليس کي هٿ ڏنو نه، ته پوليس جو زور ٽٽي ويندو. رازن وارا به اهو ئي چاهيندا ته مراد گرفتار ٿي وڃي. پر هن وقت ته پوليس جو ڪو به زور ناهي. ٿي سگهي ٿو ته شاهنواز خان رازن مٿان ٺاهه لاء زور وڌائي ڇڏيو هجي. بابا مير شاهنواز خان کان وڌيڪ ڪميڻو ماڻهو ٻيو ڪو به ناهي. اهو اوچتو ڇاپو هڻائي اسان سڀني کي ٽنگرائيندو. جيڪڏهن سڀ خبر به اٿئي، پوء منهنجي ڳالهه کي مڃين ڇو نٿو؟ سوڍل، ضد ڇڏ ۽ مراد جو چوڻ وٺ. مراد وڏو آهي. هن جو چيو وٺڻ توهان جو فرض آهي. سوڍ، اسان کي ڪٿي وڃي رهڻو آ؟ جيڪڏهن ڏينهن جو نڪرنداسين ته سڄي راڄ کي خبر پئجي ويندي. تنهنڪري رات جو نڪري هلنداسين. پوء توکي پاڻهي خبر پئجي ويندي ته ڪٿي ٿا هلون. ڳالهه ٻڌ، سومهاڻي واري ماني کائي تيار رهجان. تون، مان ۽ پيرل هتان نڪري هلنداسين. سوڍل پٽ، ڪجهه اندازو اٿئي ته مراد توهان کي ڪنهن وٽ ڇڏيندو؟ خبر ناهي بابا. سوٽ جا دوست ته تمام گهڻا آهن، پر اها خبر ناهي ته اهو بار هاڻي ڪنهن تي ٿو رکي. سوٽ، تون رڳو ايترو ٻڌاء ته منصور خان سان ڇا ڪرڻو آهي؟ پهريان اهو ڏسون ته رئيس شاهنواز خان مراد جو بلو ڪري ٿو يا نه. رئيس شاهنواز خان جيڪڏهن مراد کي گهرائي ڪري اسان جي قدمن تي جهڪائي ٿو ۽ اسان جون ڳالهيون مڃرائي ٿو ته پوء منصور خان جي باري ۾ سوچينداسين، نه ته ٻنهي طرفن کان اسان کي دشمني ويهائڻ جو ڪو به شوق ڪونهي. مير شاهنواز خان جي منصور سان ڪهڙي دشمني آهي جو هو اسان جي هٿان ان کي مارائڻ ٿو چاهي؟ منصور خان جي وڌندڙ شهرت ۽ عزت رئيس شاهنواز خان کان برداشت نه ٿي ٿئي. هن کان پهريان جو رئيس منصور خان ان جي مٿي جو سور بڻجي وڃي، انهي ڪري انهي کي ختم ڪرڻ چاهي ٿو. بابا سائين هن اسان لاء ڇا حڪم آهي؟ ڪجهه ڏينهن لاء توهان وڃي پنهنجي ڪاروبار سان لڳو. پر بابا سائين منصور خان جو ڇا ڪرڻو آهي؟ منصور خان جي قصي کي في الحال سائيڊ تي رکي ڇڏيو ۽ ها نه ئي توهان کي مان سڃاڻيندو آهيان ۽ نه ئي توهان منصور کي. جيڪو راز هيو ان کي دل ۾ دفن ڪري ڇڏيو. ائين نه جو اهو راز توهان جي موت جو ڪارڻ بڻجي وڃي. سمجهي وياسين بابا سائين. ائين سمجهو ته راز دل ۾ ئي دفن ٿي ويو. بابا سائين جيڪڏهن خرچ لاء ڪجهه پئسا ملي وڃن ته اوهان جي مهرباني ٿيندي بابا. توهان جي اڪائونٽ ۾ لک ڏيڍ اچي ويندو ۽ پوء توهان ان مان ئي خرچ پکو هلائجو. ٺيڪ آ بابا سائين وڏي مهرباني. پٽ منصور، تون ڇا ٿو سمجهين؟ هن قوم کي بيدار ٿيڻ ۾ اڃا گهڻو وقت لڳندو؟ امان صاحب، هن قوم جو هر هڪ فرد بيدار آهي ۽ هي جيڪو ڪجهه به غلط ٿئي ٿو نه، هو سمجهي ٿو ته هي غلط ٿئي ٿو. پوء هي خاموش ڇو آهن؟ خاموش ان ڪري آهن امان صاحب، ته انهن کي هڪ ٻئي جي مٿان ڀروسو نه آهي. هر هڪ ماڻهو اهو ئي سوچي ٿو جيڪڏهن مان ٻاهر نڪتم ته مان اڪيلو ماريو ويندس ۽ منهنجي پويان ڪير آواز اٿارڻ وارو به نه هوندو. اها ته حقيقت آهي پٽ. جيڪڏهن ائين نه هجي ها ته هن قوم جا دلير ليڊر، دلير پٽ ائين گولين جي ور نه چاڙهيا وڃن ها. امان، امان مان اهو چاهيان ٿو ته مان جيڪو شعور مردن ۾ بيدار ڪيان ٿو نه، اها سجاڳي توهان عورتن ۾ به آڻيو. ڇو ته مان چاهيان ٿو جيڪي اسان حق جي جنگ جوٽي رهيا آهيون نه، ان ۾ صرف مرد نه پر اسان جون دلير عورتون اسان سان ڪلهو ڪلهي ۾ ملائي وڙهن. وڙهن پنهنجي هن ڌرتيء لاء، پنهنجي حقن لاء، پنهنجي ايندڙ نسلن لاء ۽ انهن تمام مظلومن لاء جنهن جا حق غضب ڪيا ويا آهن. پٽ منصور، هتي هڪڙو طبقو آهي غريب، جن ۾ هاري ۽ مزدور اچن ٿا ۽ ٻيو طبقو جيڪو پڙهيل لکيل ۽ وڏين وڏين پوسٽن تي آهي. اهو طبقو ڇو خاموش آهي؟ ڇا ان طبقي کي اهو نظر نٿو اچي ته اسان سان ظلم ٿئي ٿو ۽ اسان جي مستقبل کي تاريخيء ۾ ڌڪيو پيو وڃي؟ اوهان ساڻ هن قوم کي ٽن طبقن ۾ ورهايو ويو آهي. پهريون طبقو جيڪو تمام پاورفل آهي ۽ سڄي سسٽم کي هلائي ٿو ۽ ٻيو طبقو اهو پڙهيل لکيل آهي جيڪي سرڪاري ادارن ۾ ننڍين وڏين پوسٽن تي قائم آهن. انهن کي به بدمعاشي ڪرڻ جو فل اختيار ڏنو ويو آهي ته جيئن هو ان سسٽم سان ٽڪرائن نه ۽ ٽيون طبقو آهي غريب طبقو جيڪو سدائين نپوڙيو پيو وڃي ۽ اصل طاقتور به اهو ئي طبقو آهي پر ان طبقي پنهنجي طاقت کي اڃا تائين سڃاتو ناهي. جنهن ڏينهن به انهن پنهنجي طاقت کي سڃاتو ۽ هڪ ٻئي جي مٿان ڀروسو ڪيو نه پوء هڪ مٺ ٿي جيڪڏهن نڪري پيا نه. هتي سريلنڪا کان به وڌيڪ ۽ خطرناڪ انقلاب ايندو ۽ پوء هتان جي ڪاري رڍن جو اهو ڏينهن آخري هوندو. منصور جا ماڻهو خطرناڪ ڳالهيون ڪرين پيا. هو سچ ته چون پيا. آخر اسان ڪيسين تائين زالن جي ڪڇن ۾ ويٺا هونداسين. هڪ نه هڪ ڏينهن اسان کي هڪل ٻاهر نڪرڻو ئي پوندو. ڀلي اها ڳالهه ڪندين ته مفت ۾ ماريو ويندين. ڪير منصور جو ساٿ ڏي يا نه ڏي، پر مان منصور جي شيدائين ۾ ضرور شامل ٿيندس. سڌر دودا سڌر، نه ته هتان کنڀجي ويندين. هتان پهريان به ته ڪيترائي کنڀجي ويا. ڪجهه لک ڏئي موٽي آيا ۽ ڪجهه سائيڊ ٿي ويهي رهيا. جيڪي نه جهڪيا اهي ماريا ويا. اسان جي وڏي جو مثال توهان جي سامهون آهي. يار وڏي جهڙا جوان وري ڄمندا؟ احمد، اڄ مان قسم کڻي ٿو چوان ته نه صرف منصور جو ساٿ ڏيندس پر جڏهن به منصور مٿان ڪو ڏکيو وقت آيو نه ان مٿان پهريائين سر مان قربان ڪندس. اهو دودي جو توسان وعدو آهي. سڀاڻي سج اڀرڻ کان پهرين توکي مراد جي گهر مان ڇاپو هڻڻو آهي. جنهن جنهن جا ايف I R ۾ نالا آهن، سڀني کي گرفتار ڪجو. جيڪڏهن انهن منجهان ڪو به ماڻهو نه هجي ته عيوضي ۾ ڪو پوڙهو پڪو به گرفتار ڪجو. ٺيڪ آهي سر، جيڪو اوهان جو حڪم. ٽڪي جي به ڪنهن سان رعايت نه ٿيندي. انهن ماڻهن ته قانون کي مذاق بڻائي ڇڏيو آهي. هاڻي انهن کي خبر پوندي ته قانون ۾ ڪيتري طاقت آهي. سر پوء رازن وارن کي به گرفتار ڪرڻ کپي. انهن مٿان به مراد وارن خون جو ڪيس داخل ڪيو هيو. في الحال انهن کي سائيڊ تي رک، مراد وارن جو بلو ڪر. ٺيڪ آهي سر، جيڪو اوهان جو حڪم آهي. سوٽ هي ته منصور خان جي اوطاق آهي. ها سوٽ هي انهي جي اوطاق آ. تون اسان کي هتي ڇڏڻ آيو آهين؟ سوٽ هتان کان وڌيڪ ٻي ڪا محفوظ جڳهه ئي ڪانهي ڪا. پر سوٽ مان ته منصور خان سان منهن ماري ڪري چڪو آهيان ۽ مان ان وٽ پناهه ڪڏهن به ڪونه وٺندس. سوٽ تون رڳو ٻه ڏينهن منصور خان سان گڏ رهندين نه ته توکي پاڻهي خبر پئجي ويندي ته منصور خان ڪيترو مهان انسان آهي. ڇڏي نه بحث کي. مراد تان؟ ها اسان. اچو مون سان. اچو. السلام عليڪم. وعليڪم السلام. حيدر بابا ڪٿي آهي؟ بابا اندر هوندو. مهمان آيا آهن، سڏي اچوس. محب، تون مهمانن کي ويهار، آئون بابا کي ٻڌائي ٿو اچان. بابا ڀوتار ماء وٽ. توهان سان منصور خان مليو ته در تون خالي موٽي آيو. بابا جيء ۾ جايون ڏنئي جيء ۾. بابا مان ته منصور خان جو پڪو شيدائي ٿي ويو آهيان، پڪو شيدائي. منصور خان جي نالي تي پنهنجي جان به قربان ڪري ڇڏيندس. ادا هينئر ته تون وڏا ڊاڙ ٿو هڻين، جنهن مهل اتي لٺ لڳي نه ته ڳوليو به هٿ نه ٿيندي. پٽ مان به اهو ئي ٻڌندو پيو اچان ته منصور خان تمام سٺو ماڻهو آهي پر ان جا ارادا خطرناڪ آهن. بابا هو غريبن جي حقن جي ڳالهه ٿو ڪري، ڇا اهي ارادا خطرناڪ آهن؟ ها پٽ، مان صحيح ٿو چوان. جنهن جنهن به اسان جي حقن جي هتي ڳالهه ڪئي، اهو ماريو ويو. اهو ان ڪري جو اسان هن کي مصيبت وقت اڪيلو ڇڏي ڏيندا آهيون، پر هن چڪر ائين نه ٿيندو. بابا، اسان منصور خان جي هر سڏ تي تيار هونداسين. پٽ، هتي ڪروڙن جي آبادي آهي. حق سچ جي لاء ٻه، ٽي، سئو يا هزار ماڻهو نڪتا. اهي پنهنجي ليڊر جو بچاء نه ٿا ڪري سگهن، جيسيتائين پورو سمنڊ نه ٿو اٿلجي، تيسيتائين اسان کي اسان جا حق ملڻ ناممڪن آهن. بابا هڪ ڏينهن تون ڏسندين، پورو سمنڊ پلٽبو، روڊ، رستا، وستيون واڻ رڳو ماڻهو ئي ماڻهو هوندا. ادا اهڙو ڏينهن الله ڪري اچي، باقي مون کي نه ٿو لڳي. ادي تون دل سان دعا ڪر، اهڙو ڏينهن ضرور ايندو. اهڙا انقلاب سلجهيل قومن ۾ ايندا آهن. اسان اڃا وڏيرن جي چمچاگيري ۾ پورا آهيون. السلام عليڪم. وعليڪم السلام بابل. مراد تون مون کان وڏو آهين. تون مون سان ائين ملندو آهين نه ته مان شرمسار ٿيندو آهيان. ڌڻي ائين مون سان نه ملندو ڪر. بابل سائين، ماڻهو عمر سان نه پر ڪردار سان وڏو ٿيندو آهي. اسان ته اهي بدنصيب آهيون جيڪي پنهنجي هٿن سان پاڻ پنهنجن جو رت پيا ٿا وهائين ۽ توهان، توهان اهي آهيو. جيڪي پنهنجي قوم کي جاڳائڻ لاء ڏينهن رات جاکوڙيندا ٿا وتو. مان ان کي عبادت ۽ پنهنجو فرض سمجهندو آهيان. هن هٺيلي نوجوان کي به وٺي آيو آهين ڇا؟ جي بابا. منصور خان ان وقت وقت اهڙو هيو جو مان پنهنجا هوش وڃائي چڪو هيس ۽ جذباتي وهڪري ۾ لڙهي ويو هوس. سٺي ڳالهه آهي، تمام سٺي ڳالهه آهي. اهو جذبات ۽ جنون اچڻ گهرجي، پر اهي جذبات پنهنجي قوم لاء ڪرڻ گهرجن ۽ اهي جذبات ته تون پنهنجي ذات مٿان ضايع پيو ڪرين. خير، وقت اچڻ سان تون اها ڳالهه سمجهي ويندين. ويو بابا ويو. حيدر! مراد وارن لاء چانهه پاڻي جو بندوبست ڪر. ويو آ. حيدر، رڳو چانهه پيئنداسين. جي بابا، چانهه ڪرائي بابا. پٽ، جيڪڏهن تنهنجو سئوٽ هن وقت شاديء لاء ضد ڪري ته ان کي ضد تان لاهڻ تنهنجو ڪم آهي، ڇو ته تنهنجي ڀيڻ هن وقت شادي ڪرڻ نه ٿي چاهي. ڏس ڀيڻ، مان تنهنجي ڀلائيء ۾ آهيان. جيڪڏهن تون سئوٽ مٺڻ سان شادي ڪئي نه ته گهر جو گهر ۾ هوندينء. اها ڳالهه مان ڇوري ۽ ماڻس کي سمجهائي سمجهائي ٿڪي پيو آهيان، پر هنن جي دماغ ۾ ويهي ئي نٿي. بابا، مان ان ڳالهه کان انڪار ته ناهي ڪيو ته مان مٺڻ سان شادي نٿي ڪرڻ چاهيان. جيڪڏهن تون راضي آهين، شادي اڄ ڪيون يا سال کان پوء، ڪهڙو فرق ٿو پوي؟ مئا شرڙي، جيڪڏهن ڇوڪري سال گهر ۾ ويهي ٿي ته تو مٿان ڪهڙو بار آهي؟ اسان مٿان بار ناهي امان، وقت ڦرندي دير ناهي لڳندي، حادثا پڇي ڪونه ايندا آهن. جيڪڏهن ٻيهر اديء کي خون باهه ۾ ڏنو ويو نه ته پوء ڇا ڪندينء امان؟ ادا، جيڪو نصيب ۾ لکيل هوندو، اهو ئي ٿيندو. تون منهنجي نصيب کي مٽائي ته نٿو سگهين. ان ڪري هن وقت مون کي آزاد ڇڏيو ته ڪجهه ڏينهن ته زندگي جا مان سڪون سان گذاريان. شاديء کان پوء توکي ڪهڙي ڦاهي ايندي؟ شاديء کان پوء جيڪو تو امان لاء باهه ٻاري آهي نه ته مٺڻ به منهنجي لاء اها ئي باهه ٻاريندو. ٺيڪ آ، مان ماني لاء ٻارڻ ٻاريو آ نه، هاڻي مان ٻي ٿو شادي ڪيان. منهنجي ڀيڻ، جيڪڏهن مٺڻ توکي ڇڙٻ به ڏني نه ته ان جي زبان مان ڪٽي ڇڏيندس. هن ڳالهه جو تون ڪو به خوف نه ڪر منهنجي ڀيڻ. منهنجي زندگيء ۾ تون ڏک ڏسندينء؟ اهو ناممڪن آهي. بابل سائين، جيستائين پوليس جو زور نٿو ٽٽي، مان توهان وٽ هي ٻئي همراهه ڇڏيون ٿو وڃان. انهن جي پارت هجيو ۽ هنن جو خيال رکجو. مراد، يار توهان آخر ڪيستائين هڪ ٻئي جو رت وهائيندؤ؟ پاڻ ۾ ٺاهه ڇو نٿا ڪيو؟ منصور خان ٺاهه ڪيوسين ۽ ان جو نتيجو به ڏسي چڪا آهيون. اهو ٺاهه نه هو پر مير شاهنواز خان جي طرف کان توهان سان ٿيل دوکو هو. پر جيڪڏهن مير شاهنواز خان چاهي ها ته ان ٺاهه تي عمل درآمد ڪرائي سگهي پيو. ڇا اهي رهزن خان وارا مير شاهنواز خان کان وڌيڪ طاقتور آهن ڇا جو ان جي فيصلي جي ڀڃڪڙي ڪن؟ مان ريس جي سڀني چالاڪين کان واقف آهيان. اهو اسان سان ڪنهن وقت به دوکو ڪري سگهي ٿو. ان جي ڪري مان پنهنجا همراهه توهان وٽ ڇڏڻ آيو آهيان. هي ٻئي محفوظ آهن. هنن جي وار کي به توقع ڏيندو. تون وڃ ۽ وڃي پنهنجا مسئلا حل ڪر. پر جيڪڏهن توهان کي منهنجي ضرورت پئي نه مرادا ته مان هر قدم تي توهان جو ساٿ ڏيندس. پر اها ڳالهه ياد رکجان ته مان توهان جو ساٿ ان قدم کڻڻ تي ڏيندس جيڪو توهان قوم لاء کڻندؤ. ائين نه جو توهان پنهنجا ذاتي مسئلا ۽ دشمنيون نڀايو، ان جو ساٿ مان ڪڏهن ڪونه ڏيندس. مان وري به توهان مٿان اهو ئي زور رکندس ته ٺاهه ڪيو ۽ ٺاهه ڪرڻ لاء مان توهان جي پوري پوري مدد ڪندس. بابل سائين، جڏهن وقت آيو ۽ ٺاهه جو سوچيوسين نه ته هن چڪر اڳيان توهان کي ئي ڪنداسين. هاڻي مون کي اجازت ڏيو ته مان وڃان. مراد جيڪڏهن چاهين ته مان حيدر کي چوان توکي گاڏي تي ڇڏي اچي. نه بابل مان پنهنجي قدمن جا نشان ڇڏڻ نه ٿو چاهيان. مان پاڻ ئي نڪري ايندس. بس دعا ڪجو. چڱو. ڪمدار نياپو ڪيو ته مان اچان ٿو. الائي ڇو دير ڪئي اٿئي. هن نڀاڳي جو اسان ۾ وري ڪهڙو ڪم پيو آهي؟ آهستي اچي پيو. مون سڀ ڪجهه ٻڌي ورتو آهي. هاڻي آهستي ڳالهائڻ مان ڪهڙو فائدو؟ ٻيو مڙئي خير آهي نه؟ ڇا ٻڌو اٿئي؟ اهو ئي ته توهان منهنجي پٺي پويان مون کي گاريون ٿا ڏيو. سئوٽ پنهنجي ڀاء جي صفائي ڪندو آهي، توکي گاريون نٿو ڏئي. ڪڏهن ڪڏهن ڪنهن ٻئي مٿان به وات جي صفائي ڪندا ڪيو، مون ٺيڪو ڪونهي ڪيو. تون ڇڏ انهن کي. اهو ٻڌاء ته ڪيئن پنڌ پيو آهين؟ رئيس موڪليو آ، چئي ٿو ته صبح جو سج اڀرڻ کان پهرين مراد وارن جي مٿان پوليس جو ڇاپو لڳندو. پوء اسان ڇا ڪيون؟ توهان مون کي موچڙا هڻو. توهان ڪهڙيون نمازون ڪهڙا روزا رکندا آهيو. توهان کي ڳوٺ جي ٻاهران بيهڻو پوندو. جيڪو پوليس کان ڀڄي ٻاهر نڪرندو نه، توهان کان ڪونه ڀڄندو. ائين ئي ڪنداسين مولو. انهن جي ڀڄڻ واري واٽ تي اسان ڪورڪيون ڪڍي ڇڏينداسين. جيڪو به پوليس کان ڳوٺ مان ڀڄندو. اهو ان ڪورڪي ۾ ڦاسندو ويندو. ڪورڪيون ڀلي هڻجو، پر مون کي ٻڌائجو، ائين نه جو مان ٽنگيو پيو هجان. صوبيدار! توهان اسان جا محافظ آهيو، پر توهان جي انهن ڪريل عادتن جي ڪري اڄ ٻچو ٻچو توهان کان نفرت ٿو ڪري. بند ڪر پنهنجي تقرير، هل منهنجي اڳيان. صوبيدار! هٿ ڪڍ! مان چوانء ٿو هٿ ڪڍ! صرف اهو ٻڌاء ته سوڍل ڪٿي آهي؟ سوڍل! صوبيدار! جڏهن مان هلان ٿو ته پوء سوڍل جي ڪهڙي ضرورت آ؟ سر ان پوڙهن جو ڇا ڪرڻو آهي؟ انهن کي به وٺي هلو، دهشتگردي ڪيس ۾ چالان ڪنداسون. هتان جا سڀ کان وڏا دهشتگرد توهان آهيو صوبيدار. بڪواس بند ڪر صوبيدار. اوترو ظلم ڪر جيترو سڀاڻي برداشت ڪري سگهين. منصور خان سچ چوندو آ. اسان پنهنجي ذاتي دشمنين ۾ الجهيل ضرور آهيون پر اسان جا وڏي ۾ وڏا دشمن توهان آهيو، توهان! وٺي هلو انهن کي ٿاڻي تي، ٿاڻي تي خبر پوندي ته ڪير ڪنهن جو دشمن آهي. سوٽ، لڳي ٿو ته انهن سڀني کي پوليس ٻوهاري ڏئي کڻي وئي. اسان کي به واپس هلڻ کپندو آ. واپس هلون؟ اتي ئي بيهي رهه رهزن. ڇو ته تو جهڙي ظالم کي هن ڳوٺ ۾ اچڻ جي ڪا به اجازت ڪونهي. مان هن ڳوٺ ۾ قدم رکندس. هي ڳوٺ تنهنجي ڪا ذاتي جاگير ناهي. ها! هيء منهنجي جاگير آ، منهنجو ئي ڳوٺ آ ۽ جنهن ڏينهن به تو جهڙي ظالم جا منهنجي ڳوٺ ۾ قدم پيا نه ته مان تنهنجون اهي ٽنگون ڪپي توکي اپاهج ڪري هڪ جاء تي ويهاري ڇڏيندوسانء. سئوٽ، اڄ واپس نٿا هلون. اڄ اسان مراد جي ڳوٺ جي گهٽي گهٽي گهمنداسين. مان به ته ڏسان ته مراد کان پوء انهي ڳوٺ ۾ ڪهڙو معتبر آهي، جيڪو اسان کي روڪي ٿو. اچو مون سان. اسان سان ته ظلم ٿيو آ مريم. سڄو گهر خالي ڪري ويا اسان جو ظالم. ادي، مراد کي پهريان ئي خبر هئي ان جي. اها خبر پيرل ۽ سوڍل تائين اسان ڪيئن پڄايون؟ ڪيئن خبر پئي ته هو ڪٿي آهن؟ ڀلا مراد مريم توکي ڪجهه ٻڌائي نه ويو آ؟ اهو به بندوبست مراد ڪري ڇڏيو هوندو. سوڍل وارن کي خبر پئجي وئي هوندي. جيڪڏهن پيرل ۽ سوڍل هتي اڪيلا آيا نه ته دشمن انهن جي تاڙ ۾ هوندا. تو جيان مان به خوف ۾ وڪوڙيل آهيان. مالڪ ڀلائي ڪندو ادي. اسان ته دعا ئي گهري سگهون ٿا، ٻيو ڇا ٿا ڪري سگهون؟ ادي، مالڪ اسان مٿان ضرور مهرباني ڪندو، تون پريشان نه ٿي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.